السلام علیکم دوستو، امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تے سب توں پہلے تمام دوستیں کوں عید دیاں ڈھیر ڈھیر مبارکباد۔ اور صبح صبح the time ہے، تقریباً ٹائم تھیندا پئے 7:15، 8 وڄے عید نماز ہے۔ تے اساں تیاری شیاری بالکل کر گھدی ہے۔ ہݨ ڄلدوں تے عید نماز، اتھاں عید نماز ادا کرنوں، اس توں بعد جیویں ماحول ہوسی سارا تہاکوں ݙکھلیسوں انشاءاللہ۔ تساں جیڑھے نویں آوݨ والے دوست ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر گھن۔ فائنلی بالکل اساں تیاری کر گھدی ہے عید نماز کیتے۔ تے ہݨ عید نماز دے اتے ویندے پیوں۔ بس کجھ دیر وی، 5 منٹ دا سفر ہے، بس ہݨے پڄ ویندوں۔ وی انہیں کتاب دے وچ درج کیتے، انہیں لکھے کتاب دے وچ۔ اوں کتاب دے عید نماز دے اتے سیلفی چھکے سے، کمنٹ ضرور ݙسیسو کیویں لڳدی پئی۔ ہک مولوی نے میری عرض کیتا کہ اوں بندے جو فلسفہ ہے کہ اللہ پاک نے سب کو یہ رات نماز تراویح ݙتی ہے، حالانکہ جیڑھا معراج دی رات نماز پڑھدا ہے کہ اے مشق کرو تاکہ تساں ماہ رمضان توں بعد وی ایویں نماز پڑھو۔ فائنلی سئیں اساں عید نماز ادا کر گھدی ہے۔ اس توں بعد اساں ہݨ کتھاں اشرف خان ڄلدے پیوں؟ اڄ جتھاں توں آکھیں ڄلدے۔ رکھنی آکھ ڄلدوں۔ حکم کر۔ اڄ اسلام آباد ڄلدے پیوں۔ فائنلی کافی ݙینہاں توں بعد اڄ الحمدللہ سپر دے اتے اساں پڄ ڳیوں، کیونکہ عید دا موقع ہا تے گرمی ٻہوں زیادہ ہئی، ڳئے کݙاہیں کائن سے۔ ہݨ ݙینہہ بالکل ٹھر ڳئے کافی کجھ، تے اساں آکھے سپر دے اتے کجھ نہ کجھ چکر لاؤں۔ سپر دے اتے وی تے سکول ہے نال محمد والی، بڑا خوبصورت ماحول ہے اوندے وچ، اوہی ڄلسوں تہاکوں ݙکھلیسوں۔ پہلے سپر ݙکھال گھنوں، ماشاءاللہ کافی ہݨ ٻہوں زیادہ کم کر ڳئے اتھاں۔ پہلے تے گھٹ ہئی لیکن ہݨ ٻہوں زیادہ کم تھی ڳئے اتھاں۔ اے سامݨے ماشاءاللہ ݙیہدے پیو تساں، کافی عوام ٻہوں زیادہ دھندی پئی ہے تے رش ہی ٻہوں زیادہ ہے سامݨے پرلے سٹاڈ دے اتے، ٻہوں زیادہ رش ہے اوندے اتے۔ اے کافی کجھ تلے عوام ایݙو کھڑی ہے، اے وی سائیڈ تے ݙوجھی سائیڈ تے وی بندے ودن۔ فائنلی آخری جگہ دے اتے اساں پہنچ ڳیوں، کیونکہ کم ایہو تک ہی حالی حال تھیا پئے۔ فی الحال عید دے ݙیہاڑے ہن نا، عید کنے تقریباً 27 روزے کوئی نے چھٹی کر ݙتی ہے۔ ولا عید دے ترائے یا چار ݙینہہ بعد انشاءاللہ کم شروع تھی ویسی۔ اوݙو پرلی سائیڈ توں سپر او تک ٹریا پئے، ایݙو بند جیڑھی ہے اے بی اے تک ٹری پئی ہے۔ اوݙو پہلے او اتھوں سامݨے پرلی جگہ توں او بالکل خلا پیا ہا، بندے آندے ویندے ہن پئے۔ ہݨ او بند ہی بݨا ݙتی ہے نے اوں سائیڈ توں۔ ایں جا تے ایݙو تلویں سائیڈ توں اے سپر دے پتھر اے واݨی پئن فی الحال۔ تے ݙوجھی سائیڈ توں او ٻئے سٹاڈ تے ڄلدوں، اتھاں کافی لوگ دھندے پئن، اتھوں دا ماحول ہی تہاکوں ݙکھلیندوں۔ اے ٻئے ݙوجھے سپر دے اتے، او چھوٹے سٹاڈ دے اتے اساں پڄ ڳیوں ہݨ، کیونکہ اے اتھاں ٻہوں زیادہ پتھر کٹھا کیتی پئن۔ اے وی پرلی سائیڈ توں جیڑھے بندے دھندے پئن، او پرلی سائیڈ توں پتھراں دے اتے چڑھݨ دا ایہو انجام ہے۔ ڈٹھا میں ہݨے، موبائل ہی ڳیا تے آپ ہی نال۔ اے اتھیں پتھر کٹھے تھئے پئن۔ ݙوجھی سائیڈ توں اے مچھی دے ݙوراں لائی پئن تے دھندے ہی ودن۔ آ پرلی سائیڈ توں بندے دھندے پئن۔ اے وی سائیڈ توں اے ہے۔ اوݙو اتوں سٹاڈ ہے۔ اے سامݨے کافی ٻہوں زیادہ لوگ پہلے دھندے پئن، کیونکہ ہݨ میں بس کر ڳئے نا، او سامݨے کپڑے پیندے پئن وے۔ اے وی سائیڈ توں اڄاں کجھ نہ کجھ ہک ݙو اساں دھندے پئن۔ او پرلی سائیڈ توں بندے سیلفیاں بݨیندے پئن وے۔ اتھوں کنے ہݨ ڄلدوں او ٻئے محمد والی سکول دے وچ، اتھاں ہݨ تہاکوں اتھوں دا ماحول ݙکھلیسوں۔ معذرت کریندوں دوستو، کیونکہ محمد والی سکول تہاکوں نسے ݙکھال سڳے یا عید دی ݙیہاڑی تے یار دوست آئے ودے ہن، ساری ݙیہاڑ انہاں نال گپاں شپاں لائی ٻیٹھے رہ ڳیوں تے ایویں سارا ٹائم اتھائیں ہی خرچ تھی ڳئے۔ انشاءاللہ آوݨ والی نیکسٹ ویڈیو دے وچ تہاکوں محمد والا سکول ضرور ݙکھلیسوں۔ اللہ حافظ۔